السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حضرات، آج ہم جانتے ہیں سورہ یاسین کی فضیلت و برکت۔ سورہ یاسین پڑھنے اور سننے کے فائدے۔ اگر کوئی بندہ پڑھ سکتا ہے تو صرف پڑھ لے، نہیں پڑھ سکتا تو صرف سن لے۔ انشاءاللہ تبارک و تعالی سننے کے بھی بے شمار فائدے ہیں، کیونکہ سننے اور پڑھنے اور دیکھنے اور لکھنے کے متعلق اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم کی حدیث مبارکہ ہے۔ حضور ارشاد فرماتے ہیں، کوئی بندہ اگر ایک مرتبہ سورہ یاسین پڑھے تو اسے 10 کلام مجید پڑھنے کا ثواب عطا فرماتا ہے اللہ تبارک و تعالی، اور ایسی سنے تو سننے کا، اگر لکھے تو لکھنے کا۔ تو اس طریقے سے آپ سمجھ سکتے ہیں کہ اللہ تبارک و تعالی صرف ایک مرتبہ سورہ یاسین پڑھتا ہے بندہ تو اللہ پاک اس کو 10 کلام مجید پڑھنے کا اللہ مقبول ثواب عطا فرماتا ہے۔ اور سورہ یاسین کی فضیلت و برکت اتنی ہے کہ آپ جس مقصد کے لیے پڑھیں، اگر جائز مقصد ہے تو اللہ تبارک و تعالی آپ کے اس جائز مقصد میں کامیابی عطا فرماتا ہے، اور اللہ تبارک و تعالی آپ کو محتاجی سے دور فرماتا ہے۔ جو بیماریاں ہوتی ہیں آپ کے جسم میں، آپ کے گھر میں، وہ تمام بیماریوں سے اللہ شفا عطا فرماتا ہے۔ سب سے پہلے آپ اس چیز کو واضح طور پر سمجھ لیجئے کہ قرآن عظیم کی سورہ جو بھی ہو، اگر آپ سورہ ایک بھی یا ایک قرآن مجید کا ایک حرف بھی پڑھتے یا سنتے ہیں تو اللہ تبارک و تعالی ایک حرف کے عوض میں اللہ 10 نیکی عطا فرماتا ہے، اور سننے کے حساب سے اسی طریقے سے آپ کو بھی ثواب ملتا ہے۔ تو سب سے پہلے اگر ہم پڑھتے یا سنتے ہیں تو اللہ تبارک و تعالی ہمیں پڑھنے اور سننے کا ثواب عطا فرماتا ہے، لیکن دنیاوی ویڈیوز یا کوئی بھی ریلز وغیرہ ہم دیکھتے ہیں تو اس میں ہمیں ثواب نہیں ملتا، یعنی جو دنیاوی چیزیں ہوتی ہیں۔ لیکن جو ہمارے لیے قرآن ہو گئے، حدیث ہو گئے، جو بھی اللہ تبارک و تعالی کا ذکر و اذکار ہو گیا ہے، حضور کا ذکر یا نعت ہے، تو اس پہ تو ثواب ملتا ہے، لیکن قرآن عظیم سننے اور پڑھنے سے زیادہ کسی پر بھی ثواب نہیں ہے، کیونکہ اللہ تبارک و تعالی نے اس کتاب کو تمام کتب میں، تمام کتابوں میں سب سے افضل بنایا، جس کو ذالک الکتاب لا ریب فیہ کہا جاتا ہے۔ ذالک الکتاب لا ریب فیہ، تو یہ وہ کتاب ہے جس میں شک و شبہ، کوئی گنجائش کی کوئی شک نہیں ہے۔ اللہ تبارک و تعالی نے مومنوں کے لیے اس کتاب کو، یعنی قرآن عظیم کو شفا اور رحمت بنا کر بھیجا، یعنی کوئی بندہ اگر جس جگہ پر پڑھتا ہے تو اللہ تبارک و تعالی اس جگہ پر رحمت و انوار کی بارش عطا فرماتا ہے، اور وہاں پر رحمت نازل فرماتا ہے، اور جو بندہ پڑھتا ہے اللہ تبارک و تعالی اس کو شفا عطا فرماتا ہے۔ اور اگر کوئی بندہ کسی جائز مقصد کے لیے پڑھے تو اللہ تعالیٰ اس کے جائز مقصد میں کامیابی عطا فرماتا ہے۔ اگر کوئی پریشان ہے تو پریشانی سے نجات چاہتا ہے تو اللہ تبارک و تعالیٰ اس کو نجات عطا فرما دیتا ہے، سورہ یاسین سننے سے اس کو نجات فرماتا ہے۔ اور اگر کوئی بیمار ہے تو پڑھ کر دم کر کے پیے یا سنے، اس کو شفا عطا فرماتا ہے۔ اگر گھر میں بے برکتی ہے تو اس کو پڑھے تو یا سنے یا بجا کر رکھ دے تو اس کے گھر سے بھی بے برکتی اللہ دور فرما دیتا ہے، اور برکتوں کی خوب بارش فرماتا ہے۔ کاروبار میں، دکان میں، مکان میں، دکان میں گراہک نہیں آتے تو دکان پر بجا کر رکھ دیجیے، انشاءاللہ تبارک و تعالی دکان میں خوب برکت ہوگی، گراہک آئیں گے اور آپ کا کام خوب چلے گا، یعنی گراہکوں کی بھرمار لگی رہے گی، دکان میں خوب گراہک آئیں گے، جس سے آپ کے کاروبار میں خوب برکت ہوگی۔ اور اگر آپ اس کو ریگولر سنتے ہیں، یا صبح کے وقت میں، صبح اٹھتے ہی، یا پھر شام کے وقت میں، سوتے وقت میں، تو آپ کے انشاءاللہ تبارک و تعالی پورے دن کے اللہ پاک آپ کے اس پڑھنے سے گناہوں کو معاف عطا فرما دے گا۔ یعنی سورہ یاسین اگر پڑھتے یا سنتے ہیں تو اللہ تعالیٰ اس کی برکت سے آپ کے پورے دن کے گناہوں کو معاف عطا فرما دے گا۔ اور سورہ یاسین کی اتنی برکتیں کہ شیاطین، نحوسات، بیماریاں، بلا ببا سے آپ کی اللہ حفاظت فرماتا ہے، حادثات سے حفاظت فرماتا ہے، شیاطین خطرات سے حفاظت فرماتا ہے، اور اللہ پاک آپ کے کاروبار میں، دکان میں، مکان میں، رزق میں، کمائیوں میں، کھیت میں، کھلیان میں خوب برکتیں عطا فرماتا ہے۔ پڑھنے سننے والے کی عمر میں برکت عطا فرماتا ہے۔ اور اللہ تبارک و تعالی جس بندے کے لیے، جو بندہ پڑھتا ہے یعنی نجات کے لیے یا اس کی مغفرت کے لیے، تو اللہ اس کی بخشش و مغفرت بھی فرماتا ہے۔ یوں کہیے کہ اس کو دعائے حاجات بھی کہا جاتا ہے، جس جائز مقصد کے لیے پڑھیں۔ اگر اللہ کی رضا کے لیے ہم ایک وقت میں صبح کو اگر پڑھیں تو اللہ تعالیٰ کے پورا ہم حفظ و امان میں رہتے ہیں پورا دن،
और ये सूरह यासीन की बरकतें आपके चेहरे पर झलकती हैं, इसके नूरानियत आपके चेहरे पर झलकेगी। अल्लाह तबारक व तआला की तरफ से आपको सलामती भी मिलेगी, खुशहाली भी मिलेगी, दिल आपका खुश होगा, दिल को चैन सुकून करार मिलेगा। अगर आपको रात को नींद नहीं आती तो सूरह मुबारक पढ़ कर सोइए और दिल इस्तिग़फ़ार करके सोइए। इंशाअल्लाह तबारक व तआला आपको चैन सुकून भी मैसर होगा, करार भी मिलेगा, दिल भी सुकून में आएगा, जहन भी सुकून में आएगा, तमाम वसवसों से अल्लाह पाक आपकी हिफाजत फरमाएगा। चलिए अब हम पढ़ते हैं, आप समात कीजिए। अगर ईयरफ़ोन वगैरह है तो ईयरफ़ोन लगा लीजिए, नहीं तो फ़ोन को बजाकर दुकान में या घर में या जिस जगह पर आप चाहते हैं कि खूब बरकत हो तो उस जगह पर बजा कर रख दीजिए। चाहे तो सुबह के हिस्से में सुन लीजिए, चाहे तो रात के हिस्से में, दिन के किसी भी हिस्से में सिर्फ़ एक बार सुन लीजिए। इंशाअल्लाह दौलत ख़ुद दौड़ कर आएगी, दौलत की बारिश होगी, आपके कारोबार में खैर व बरकत होगी, पैसे में खूब बरकत होगी, पैसों से आपका पर्स भरा रहेगा हमेशा, कभी भी आपके पास से पैसा ख़त्म नहीं होगा, यानी इतनी बरकत होगी इंशाअल्लाह। चलिए अब हम पढ़ते हैं, आप समात कीजिए। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। यासीन वल क़ुरआनिल हकीम, इन्नका लमिनल मुरसलीन अला सिरातिम मुस्तक़ीम, तंज़ीलल अज़ीज़िर रहीम, लितुन्ज़िरा क़ौमन मा उन्ज़िरा आबाउहुम फ़हुम गाफ़िलून, लक़द हक़्क़ल क़ौलु अला अक्सरिहिम फ़हुम ला युमिनून, इन्ना जअलना फ़ी अअनाक़िहिम अग़लालन फ़हिय इलल अज़क़ानि फ़हुम मुक़महून, वजअलना मिन बैनि ऐदीहिम सद्दन व मिन ख़ल्फ़िहिम सद्दन फ़अग़शयनाहुम फ़हुम ला युबसिरून, वसवाअन अलैहिम अअन्ज़रतहुम अम लम तुन्ज़िरहुम ला युमिनून, इन्नमा तुन्ज़िरु मन इत्तबअ ज़िक्र व ख़शिय अर्रहमान बिलग़ैब, फ़बश्शिरहु बिमग़फ़िरतिन व अज्रिन करीम, इन्ना नहनु नुह्यिल मौता व नक्तुबु मा क़द्दमू व आसारहुम व कुल्ल शैइन अहसैनाहु फ़ी इमामिन मुबीन, वضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون، قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون، قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين، قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم، قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون، وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين، اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون، وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون، أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون، إني إذا لفي ضلال مبين،
إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جود من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا ونطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما بعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون
فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر ما كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم يسخرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون ياسين والقرآن الحكيم
إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر فخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم 2 فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جود من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون
وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا ونطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم
وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم يسخرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون। हज़रात, हमने यहाँ से सूरह यासीन मुकम्मल तौर पर पढ़ी है, आपने समात की। अब आइए मुख्तसर सी हम दुआ करते हैं। या अल्लाह तबारक व तआला, जो हमने तेरी रज़ा के खातिर सूरह यासीन पढ़ी है, मौला पढ़ने में सुनने में किसी तरीक़े की जाने अनजाने में कोई गलती खामी हो, मौला उन खामियों को मुआफ़ अता फरमा। इसे हुज़ूर सल्लल्लाहु अलैहि वसल्लम की बारगाह में पेश करते मौला कबूल अता फरमा। हुज़ूर के वसीले से तमाम अम्बिया, रसूल, खुलफ़ा, अज़वाज मुताहरात, अशर मुबश्शरा, पंजतन पाक, अहले बैत ताहर, साहबा, साहबियात, साहब काफ़ा, साहब सुफ़ा, औलिया, अतक़िया, मुत्तक़ीन, सालिहीन, यानी औलाद आदम में जिसका भी ख़ात्मा बिल खैर हुआ है, जो जिस दराजात पर फ़ाइज़ है, मौला तमाम दराजात पर फ़ाइज़ होने वाले मोमिनीन की बारगाह में पेश करते मौला कबूल फरमा। या अल्लाह, इसकी बरकत से जिसने सुनी है, मौला पढ़ी है, सब के पढ़ने सुनने को कबूल फरमा। या अल्लाह, पढ़ने सुनने की बरकतें नसीब अता फरमा। या अल्लाह तबारक व तआला, इसकी बरक़ात से हम सब को मौला तबारक व तआला खूब हमें इसकी बरक़ात हासिल अता फरमा। या अल्लाह, सूरह यासीन की फ़ज़ीलत व बरकत से मौला हम सब की तमाम परेशानियों को दूर फरमा। या अल्लाह, जो बीमार हैं उन्हें शिफ़ाए कामिला आजिला अता फरमा। जो कर्ज़ में मुब्तला है, मौला उन्हें कर्ज़ से नजात अता फरमा। जो बीमारी में मुब्तला है, मौला उन्हें शिफ़ा अता फरमा। या अल्लाह, जो गैर मुक़द्दमे में फंसा हुआ उनको रिहाई अता फरमा। या अल्लाह, जिनके मोमिनीन इस दुनिया से जा चुके हैं, यानी आइज़ व अक़रबा, मौला उन्हें जन्नतुल फ़िरदौस में आला से आला मक़ाम अता फरमा। तमाम मोमिनीन की रूहों को इसका सबाब अता फरमा।
یا اللہ جو بے اولاد ہیں ان کو نیک صالح اولاد عطا فرما۔ یا اللہ جو اولاد والے ہیں ان کو اپنے بچے والدین کا آپس میں ایک دوسرے کا مولا فرما بردار بنا، بچوں کو اپنے والدین کا مولا فرما بردار بنا۔ یا اللہ ہم سب کی ایمان، عقیدے، جان، مال، عزت، آبرو، کاروبار، دکان و مکان، رزق مولا تمام کی حفاظت فرما۔ یا اللہ جو تو نے رزق کا وعدہ کیا ہے مولا تمام کے رزق میں برکت عطا فرما۔ یا اللہ سب کی دکان میں، مکان میں، کھیت میں، کھلیان میں، پیسے میں خوب برکتیں عطا فرما۔ یا اللہ بے برکتی سے سب کی حفاظت فرما۔ یا اللہ جو نیک صالح اولاد جن کی یہاں پر پیدا ہوئی مولا انہیں عمر طویل عطا فرما۔ یا اللہ ہمارے والدین کو عمر طویل عطا فرما۔ یا اللہ جن کے نکاح کے لیے رشتے نہیں آ رہے ان کے لیے غیب سے رشتوں کے انتظام عطا فرما۔ جن کے بچیوں کے مولا رشتے ہو چکے ہیں، نکاح ہو چکے ہیں مولا ان کو خوشحال عطا فرما۔ مولا جو جواری شرابی بچیوں کے ساتھ میں نکاح ہوئے اللہ ان کو صحت اور صحیح راستے پر آنے کی توفیق عطا فرما، اس صحیح راستے پر آ کر صحت و تندرستی عطا فرما۔ یا اللہ ہر غلط کام سے بچنے کی توفیق عطا فرما۔ یا اللہ ہماری دعاؤں کو قبول فرما۔ فلسطین و غزہ کے مظلوم مسلمانوں کی حفاظت فرما۔ حالات ہندوستان کو بہتر عطا فرما۔ ہندوستان کے مظلوم مسلمانوں کی حفاظت فرما۔ دم واپسی اللہ پر لا الہ الا اللہ محمد رسول اللہ۔